علمبردار بھی ہیں۔ یہ یقیناً ان کی محنت اور عاجزی کا صلہ ہے جو اللہ رب العزت نے ان کو عطا کی ہے۔ براہوئی گیت کے لیے میں گزارش کروں گا اسٹیج پر تشریف لائیں جناب اختر چنال زہری، صدارتی تمغہ برائے حسن کارکردگی، سلام پاکستان ایوارڈ اور ریڈیو پاکستان کا 50 سالہ ایکسیلنس ایوارڈ حاصل کر چکے ہیں۔ ہمارے درمیان موجود ہیں جناب اختر چنال زہری۔ لشکر، السلام علیکم۔ خواجہ غاک جوڑ تکڑا خیر مہر آسودہ پین خیر باو کنا۔ اللہ نا مہربانی کو، اللہ نا مہربانی کو۔ نمے قائد اعظم محمد علی جناح نا یوم پیدائش بھاز بھاز مبارک مرے۔ اللہ بختاور کے تہ۔ چند گال قائد کے۔ پائے مونی روانے سنگت اس کوسار نا زوراورے، مست ءِ گنوک ءِ عشق ٹی ترند ءِ او بے حد خود سرے، مرگان زندان بے سما ارزان او بالات ارے، شکرا اسے شاباز اسے گھٹ و گڑا تا شاپرے۔ مونی تلاران شمتیان تینکن گدان اس بش کرے۔ شاغا نگاہ او سنگت آ مونے تینا بڑزا کرے۔ دے پائے شعر اس متکنو پابو سرونزی ءِ برے۔ شعر اس خلیبو مست ئنا اینو ننے دے دیگرے، اینو ننے دے دیگرے۔ پھگہ نا باوار اس مرے۔ جی مرے نمے۔ پائے او مودان پٹانے۔ ابو دان پدانے۔ دان پدان دان نا پائے دوتی لگانے نانا۔ او دان پدانے نانا۔ او دان پدانے مامنا۔ او جی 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 ساکنا۔ اے سکھ بمارا جاکنا۔ او جی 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 منکری۔ ارے جی بمکن کنکری۔ او جی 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 سومرو۔ تب پان خدا سے سو۔ جی بھائی۔ پروت جھومے، آ پروت پروت جھومے، تو خوشبوؤں کا جھونکا، تیرا امرت سا ہے لہجہ، تو دریا موج کنارہ، تجھ دیکھے یہ جگ سارا۔ پھول کمل کا، واہ واہ واہ، پھول کمل کا، واہ واہ واہ، شیر غزل کا، واہ واہ واہ، جادو چل کا، واہ واہ واہ، جادو چل کا، واہ واہ واہ، جادو چل کا جی۔ قائد کے لیے چند بول ہیں۔ او وادی گھومے، آ وادی وادی گھومے، آ پروت پروت جھومے، تو خوشبوؤں کا جھونکا، تیرا امرت سا ہے لہجہ، تو دریا موج کنارہ، تجھ دیکھے یہ جگ سارا، تو پھول کمل کا، واہ واہ واہ۔